نعرہ حیدری حسینیت یزیدیت سلوات بابا سے بلند پڑھو پاکان ذات اے جڑے مومنین ایتھے آو ہاں اے دیوار دے نال تھوڑا تھوڑا رستہ چھڑ دیو زاکرین دے آن جان واسطے اے اگے جگہ خالی ہے سات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقته ان وتبتياه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد الهي امام زمن دے ظهور اجتاجی فرما بانیانِ فرشِ آزادی خدایا زندگی دراز فرما بھائی قدیر صاحب بھائی رفیق صاحب ان بھائیوں مولا ہمیشہ اپنی امان وچ رکھ جتنے ہتھ بلند خدایا دنیا و آخرت وچ کامیابی عطا فرما جتنے ہتھ بلند ساریاں نوں چودہ دا زوار بنا بارہویں بادشاہ دا ہونے ظہور ہو گئے تمام دعائیں دی قبولیت واسطے سہارا لو صلوات دا سارے احباب کافی سارے صفے آزاد تے موجود ہو کوشش کرو ہمت کرو ایک صلوات بلند آواز نال پڑھی جائے وعدہ وفا ہو گیا جناب دے چہرہ دی زیارت ہو گئی ممبر دی بارگاہ وچ حاضری ہو گئی مولا دے عظیم مدا خان میرے تو پہلے نوکری دے کے چلے گئے کسی تعارف تے محتاج نہیں بھاجن ممبر تے موجود ہیں ہمارا سب ممبر تے موجود ہیں مالک ہمیشہ سلامت رکھے کامران بھائی تو بغیر انتظار کیتے مجلس دا آغاز کر دے ہیں تو بغیر انتظار کیتے تو سے بھی شامل ہو جب ہے معرفت نہیں تو کچھ نہیں معرفت نہیں کچھ نہیں ابو بصیر میرے مولا دا نوکر اس مولا تے سوال کیتا کہ مولا معرفت کیا ہے معرفت پورے روح نال اگر سن لو تو ایک جملے کافی ہے معرفت کیا ہے امام فرمائے جب تک اساں نہ چاہوں سا کو کوئی ویکھ نہیں سکتا جو دے ہاتھ اٹھا لے اے آ جاؤ اے ہم سلامت رہ جی تھوڑی تھوڑی مہربانی فرما لو بالکل اللہ لمبا نہیں پڑھنا گرمی بڑی ہے جی مدا خان ماشاء اللہ ڈھیر سارے تشریف فرمائے اور میرے بھائیوں کی محنت ہے ماشاء اللہ جی تھی بھی ڈھیر سارے تشریف فرما پچھلے ابا میں جاگ جب ہے جب تک اصا نہ چاہوں ساگو کوئی ویکھ نہیں سکتا اتنا لمبا موضوع نہیں ہے جملے دن والے جملے تھی بس بیدار رہنا جی جب تک اصا نہ چاہوں سانو کوئی ویکھ نہیں سکتا سامنے آ کے دے مولا وضاحت کرو وہ کیویں وضاحت کرو مولا او کیویں سجے کبے نہیں ویکھنا جملہ وصول کرنا مولا فرمائے اگر اساں چاہوں تا اندھی لہدا ہے اٹھا لو ہاتھ یار سامنے بیٹھے ہو تسی یا اپ
جی جو ہاتھ اٹھا رہے ہیں سلامت رہے جی کل کے بول رہے ہیں کیو اگر اساں چاہوں تو اندھے دے دے تے نہ چاہوں اکھاں اللہ بھی نہیں دے دا مطلب ہویا اگر مولا چاہے تو کٹی ہوئی زبان اللہ بھی بول لیندا ہے ہے زبان کٹی ہوئے تاں بھی بول لیندا مولا وضاحت کرو اگر تسی چاہو تو اندھا کیویں ویکھ دے نہ چاہو تو اکھاں اللہ مولا فرمائے میرے قریب آ قریب آئے مولا فرمائے او بندے ویکھے نے جی مولا اے سامنے جی مولا انہاں کول پوچھاں انہاں میں ویکھے اکھاں بھی انہاں دیاں کھلیاں ہیں بھی ٹھیک ٹھاک صاحب لہر زندہ بھی جا پوچھا او ابو بصیر ٹردا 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 بالکل میرے لباس ویکھنے او سامنے آ کھڑے جی اس کہ جی پنجویں مولا کے دن ویکھیا نے جبکہ مولا سامنے کھڑے کہ جی نہیں اج نہیں ویکھیا پچھلے ہوا بھی شامل ہو جائے اج نہیں ویکھیا مولا نہیں ویکھیا بالکل مولا سامنے کھڑے انہوں نے جی نہیں واپس آئے جی مولا پوچھے آئے ٹھیک ہے اکھاں کھلیاں اپنا پوچھاں تے آدھے ویکھے تھوڑا پوچھاں تے آدھے نہیں سجے کھبے ویکھن دا وقت نہیں اپنا پوچھاں تے آدھے ویکھے تھوڑا پوچھاں تے آدھے نہیں مولا فرمائے او ساڈا نوکر اے نہ ابو ہارون اے اکھیں تو نابینا جا پوچھا اس میں ویکھے ہے چلے اب بھی شامل ہو جائے مولا ابو ہارون او تے میرا پیر بھائیے مولا ابو ہارون تے میرا پیر بھائیے مولا روزانہ بیٹھ کے تواڈے قصیدے تواڈے فضائل ویکھنا میرے آلے پاسے تواڈے قصیدے تواڈے فضائل گل میری مکن والی ہے مولا بیٹھدے ہاں مولا میں تے اونوں جاننا مولا او تے پیدائشی نبینا ہے مولا ہوتے بیدار ہو جاؤ پیدائشی نبی نے مولا اکھاں دا نشان تک کوئی نہیں مولا فرمائے جدو میں آکھ رہا پوچھ سامنے آکھڑے ابو ہارون رک جا میں ابو بصیر تو بھی مولا دا نوکر میں بھی مولا دا نوکر میں نہیں پیا پوچھدا میں پتہ ہے تو نبی نے مولا پوچھے آئی مولا کدے ویکھے آئی سوٹی ہاتھ جڑھائے پئیس مسکرا کے آتا ہے نبینا سمجھ کے مذاق کر رہے ہیں سامنے تے میرے مولا کھڑے ہیں پڑھوں تے میں کچھ اور ہم موقع دی مناسبت نال کو وین بھائی دا حکم ہے بھائی تسی ایک وین سناؤ سر تو میں مخدرات عصمت دے مصائب انہاں بیبیاں دے مصائب پڑھ دیں میرے تو پہلے بھائی جو یہ پڑھ رہے ہیں پیچھے بہ کے میں مجلس سن رہا ہوں خدا گواہ بندہ سوچن تے آ جاندا ہے کہ جدوں بندہ انج دے مصائب سن کے وی ہے نہ کرے کتنے بڑے بہادر ہیں علی مولا 87 جنگ علی لڑی اتنے بڑے بہادر بھی یادن میری زری تے ہر شے پڑھو میری دھی دی قید نہ پڑھو
ایسے غم میں تسی ہائے نہ کرو، والا تہاڈی ہائے قبول فرمائے۔ تو جدوں بھی کوئی مدہ مقدرات عصمت نے بیبیاں دے مصائب پڑھنا شروع کر دے، ادوں جتنی گرمی ہوے، جتنا حبس ہوے، کوئی پریشانی ہوے، سجے خبے ویکھنے چھوڑ دیو، بالکل اپنے آپ نو تیار کر لیا کرو ہائے واسطے، ماتم واسطے، چونکہ انہاں بیبیاں دے مصائب اتنے آسان نہیں ہیں۔ جس بیبی دا مصائب بھائی مینوں آکھے بھی تسی پڑھ دیو، اس بیبی دے مصائب دا میں پہلا فکرا پہ پڑھدا، بابے دی قبر تے آ کے آدی بابا میں ساہ نہیں لے سکتا، بلون جن حد چاہے سر تے مارے، بسم اللہ جیو پے جیو پے، خدا تہاڈی ہے جان میں، مولا تہاڈی سلامت رکھے، اپنے کسے غم میں چاہے نہ کرو، آدی بابا میں اس گرمی اس حبس اس عزاداری دے ماحول دعا منگو، شالا کوئی دھی پیو نو انج نہ آکھے بابا میں سا نہیں لے سکتا۔ بی بی دا مصائب آخری ویلہ، میں اتھو مجلس شروع کر دینا، آخری ویلہ رسول خدا دا سیدہ دی جھولی وچ رسول دا سارے دقل باب ہوئے، اہل بیت نبوہ میں رسول نو ملنے، میری سین فرمایا کہ میرے بابا آرام کر رہے، تھوڑی دیر بعد پھر دقل باب ہویا کہ میں رسول نو ملنے، میری سین فرمایا کہ میرے بابا آرام کر رہے، سنی ہے کر رہے ہو، تیسری باری پھر دقل باب ہویا، پھر سیدہ نے کوئی جواب نہ دیتا، اکھاں وسیاں اور آنسو رسول خدا دے چہرے تے گئے، اور اکھ کھل گئی، پتہ نہیں کون ہے کرے گا، تڑپ کے رسول فرمائے کہیں روایا ہی میری ماں، بابا بابا تواڈے ہونے، بابا تواڈے ہونے میرے دروازے تے، تیسری واری کی بولیا ہے بابا، میں انہوں آکھیا ہے کہ میرے بابا آرام کر رہے ہیں، رسول فرمانے نے یا علی جی مولا جاؤ ملک الموت رکھوایا ہے اس کو لے آؤ، اگر توجہ تہاڈی ہوئی پھر ساریاں دی حیا آ جائے گی، رمن والے عزادارو ملک الموت نو لے کے امیر کائنات آئے، سوگ نامے علی محمد والا لکھ دے، یہ جس حالت چھائی اللہ دا فرشتہ اس رسول دے سامنے آ کے ہاتھ جوڑے، رسول خدا فرمائے کھڑنا پہ گیا نا، تھوڑی دیر ہو گئی ہے، فرمائے یا رسول اللہ میری دیر دی خیر ہے، میری وجہ تو تہاڈی زہرا رو گئی، مرحبا مرحبا مرحبا، خدایا خدایا ان آوازاں تے رحم کرے میرے مولا، تھلے ہو جا بیٹھے ہو اپنی ہے بلند کرے، میں بالکل بہن دے نیڑے آ جاؤں، میں صدقے ہو جاؤں، میری وجہ تو تہاڈی ہائے ہائے سیدہ رو پئی ہے میرے دیر دی خیر، فرمائے گواہی دیو کہ یہ پہلا دروازہ ہے جس سے میں کھڑ کے اجازت منگی ہے، پہلے روندی پئی آئی تھی، ہن رون پے گئے رسول خود، رو کے آدی بابا یہ تو میرے دروازے دی شان ہے، بابا یہ تو میرے دروازے دی عزت ہے، سجے کبھی نہ وکھائے بابا میرے دروازے تے ملائک بغیر اجازت دے نہیں آندے، رسول خدا فرمائے تاں تے رو رہے ہیں جتھے ملائک اجازت میں منگنے، میرے ٹرن دی دیر ہے مسلمان اس ہوئے نو اگلا دے سکتا، بابا میں زخمی ہوں
قبول فرماوے تر گئے رسول اجڑ گئی زہرا جل گیا پڑھو میں بین کراں دروازہ زخمی ہو گئی زخمی ہو گئی سیدہ پتہ نہیں تواڈے چ کون کتنی ہے کرے سی کتنی زخمی ہوئی ہے سیدہ کتنی زخمی ہوئی اے تواڈے سامنے چھوٹے بچے بیٹھے ہیں کسے نو اٹھا کے آنکھوں میں تسبیح چاہ دے ایک لمحے تن تسبیح چاہ کے تواڈے ہاتھ تے رکھ سی ایڈی زخمی ہو گئی آئی عمر 18 سال آئی تسبیح چاہ رہی سی جوان ہو تھوڑی تے ہے بلند رہنی چاہیے ایڈی زخمی ہو گئی آئی عمر 18 سال آئی تسبیح نہیں پڑھ سکی رومن والے آزاداروں مجلس مکے گی جا کے نماز پڑھو گے خدا واسطے میرا جملہ یاد رکھے آئے جیڑا صحت مند بندہ ہوئے او سجدے جان تو پہلے دو میں ہاتھ زمین پہ رکھ دے پھر سر رکھ دے میں نہیں پتا کون ہے کرے گا اس جملے ہوتے ایڈی زخمی آئی ایک ہاتھ پاسے تے رکھ دی آئی مرحبا مرحبا جیبو پہ جیبو پہ خدایا ان آوازوں تے رام کر میرے مولا جو کرا سائن آف کرا سائن آف کرا مولا تو ہے قبول کرنا چلو بھائی جان ایسے کوئی شک نہیں گرمی بڑی ہے برل میں ایک جملے دا اضافہ پیا کرے نا لکھا ہے میں لو دیکھو نا اس حبسے چ اس گرمی چ بہک اے رونا اس گل دی دلیل اے کہ تساں لوگ بی بی دی دعا ہو اس حبسے اس گرمی چ بہک کے رونا اس گل دی دلیل اے تساں بی بی دی دعا اے اور آخری کھڑے عزادار تک بھائی جان میں ایک لفظ آکھواں زندگی بھر درون موجود ہے کامران بھائی سے جملے دے وچ کہ ماں بیمار ہوے نا ماں بیمار تے چھوٹا بچہ آکھے اما میں جھولی چ بہا پت خالہ پھوپھی باقی ساری آندے اما تیری بیمار ہے جدوں ٹھیک ہو جائے گی پھر تو بہ لوے ماں دا دل ہوندا ہے نا ماں دی اچھا ضد پیا کر دے تھوڑی جی دیر میں دے دیو پھر اونوں اٹھا لوے آئے اے عام بچہ ہے تے عام ماں ہے حسین جیسا پتر آدھائی اما میں نے جھولی چ بہا آدھی آئی حسین مٹی تے بہ جا مسلمانا میں نے اتنا مارے مرحبا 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 آخری ادار تک ہے بلند کرائے میں بہن دے نیڑے آ جانا ہے میں صدقے ہو جاوا میں صدقے ہو جاوا مسلمانا میں نے اتنا مارے ہے حسین میں بہت زخمی ہو گئی ہوں جڑے آزادار ہے پہ کر دے ترے جما دیو سانی دی رات میرے لکھا ہے جی سیداں دی آخری رات بات سنو جی سیداں دی آخری رات اتنی زخمی سیداں تے ایستا جی پیا دی فضا بہن میرے چند وسیطاں سن جی سین حکم کر فرمائے فضا میں کل بابے کو ٹر جانا فضا یہ گھر تیرے حوالے یہ میری اولاد تیرے حوالے فضا میرا حسین تیرے حوالے پتہ نہیں کون سمجھ کے کتنی ہائے کرے گا فضا تو جان دی نا میرا حسین بڑا غریب پتر بجان اس جملے دی نا مولا تن سلامت رکھے عزادار مداح اس جملے دی کیفیت ہے اگر میں کیفیت سمجھا لئی اوتھوں ہی ہے آسی اس کیفیت بھرے جملے دے وچ فضا تڑپ کے پیا دی حسین میں تیرے حسین نو چا وی لساں میں تیرے حسین نو سما وی لساں میں تیرے حسین نو پانی بھی پلا لے سا سین میں تیرے آلا لہجہ کتھو لے سا
پڑھی کو ربیڑ کرائے مولا تو نے سلامت رکھے آخری بیٹھے آزادار تک میں لکھا ہے چڑھ پیا ترے جماعتی سانی دا دل امیر کائنات نو میری سین نے جو وسیطاں کیتیاں پہلی وسیعت ہے اچھی ہے کرے یا علی میرے جنازے دا اعلان نہ کریں اے کرو میں بہن کر لیا یا علی میرا جنازہ راتی چاہ یا علی میری قبر دا نشان نہ بنا یا علی میں ڈاڑی زخمی ہاں جڑے آزادار اچھی ہے کر سکتے ہو میرا جملہ سنا ہے یا علی میرے بعد شادیاں کرے آئے زہرا تیرے بعد فرمائے ہاں ہاں یا علی میں چاندیاں میری دھیاں دے بھرا زیادہ ہوئے یا علی جی دے بھرا نہ ہوئے مسلمان اور گھر پڑھ دینا میں بسم اللہ کرا یا علی میں چاندیاں میری دھیاں دے پھرا زیادہ ہوئے یا علی جدے پھرا نہ ہوئے مسلمان انہوں گھر آ کے مار دے مگے میری پڑھائی حسن حسین جی اما نانے دی جریتے میری صحت دی دعا منگاؤ کوئی نوے مسائب نہیں میں بین کرن لگائی تھائیں رومن والے عزاداروں دو میں شہزادے میڈ خیر نانے دی قبر ال ٹورن تے فضا نو بلا کے پیا دی ویکھ غور نال حسن چھان تے ٹرد ہے میرا حسین تے ٹرد ہے خیال کریں میرا حسین بڑا غریب پترے کوشش کنی میری میت تے نہ آوے اس بڑے جنازے چاہنے مدد دو سکتی ہے آن والے بھائی مارا تمہیں سلامت رکھے میں بیٹھ کرنے لگ گیا سیدہ سیدہ اگر میں آکھنا المین دے درمیان کھنا کامران بھائی مولا جانند ہے میرے ساہی مک جا مرنا گل اس تو اگے ایڈی اوکھی گل لے جیڑی میں پڑھنے لگا دعا کردہ پڑھنا تو پہلے ساہ مک جا مرنا سیدہ رو پڑی سیدہ رو پڑی فضا کو یہ بتلاتے ہوئے حسن نے دیکھا ہے مجھ کو تماچا کر سجی ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتے
ترجمة